السلام علیکم دوستو، میرے نال موجود ہے چاچا اللہ بخش عرف بخشی چاچا، اور جنڈا والے دے، جنڈا والے دے نا، اور محکمہ سارے لائیو سٹاک دے وچ ملازم ہن تے شاعر ہن، ماشاءاللہ سرائیکی دے بڑے خوبصورت شاعر ہن۔ انہاں توں شاعری سݨݨ دا شوق ہے تے شاعر جیڑھی شوقین ہیں لوگ، انہاں واسطے سپیشل ویڈیو ہے۔ چاچا کوئی سݨاؤ غزل، کوئی ݙوہڑا۔ بھئی ݙوہڑا ہے کہ نی ہا ترس آیا میݙی غربت تے، ونڄ سانگا غیراں چ ڳنڈھئی۔ میݙے اڄڑݨ دا میݙے دشمناں وچ سرعام لہرایا جھنڈئی۔ او خیر ہووی۔ ووئے ہر حکم اتے سر خم رکھیا ہے۔ اچھا۔ بھاویں ٹوٹے کر کر ونڈئی۔ آہا۔ مینوں بخشی ݙکھاں دے چھڄ اچ پا، کر سڄݨاں لپ لپ چھنڈئی۔ خیر ہووی۔ قطعہ کہ نہ کوئی یار دلاسا بخشئی۔ نہ کوئی یار دلاسا بخشئی۔ ساکوں کیرھا پاسا بخشئی۔ اچھا۔ بخشئی بخشی رووݨ رووݨ، غیریں کوں تاں ہاسا بخشئی۔ آہا، ایویں، ایویں۔ تے تیݙے ٻاجھ چدھاروں سنڄ ݙسدی۔ خیر ہووی۔ تیݙے ٻاجھ چدھاروں سنڄ ݙسدی، آباد رہویں برباد کیتئی۔ او برباد، او غصہ۔ تے میݙی کیتی کرتی لوڑ کے چن، ونڄ کہیں دا گھر آباد کیتئی۔ خیر ہووی۔ ٻیلی اپݨے دل اچ منصف تھی، مینوں چھوڑ ڳیوں کینوں شاد کیتئی۔ خیر ہووی۔ توں ایہو کجھ پھردا ہیں بخشی، کھم پٹ کے ول آزاد کیتئی۔ اچھا، واہ۔ تے ݙکھ قسمت دے بھائیوال تھی ڳئے۔ اے خبر نہیں کتنے سال تھی ڳئے۔ اچھا۔ بخشی دی جھک کمر ڳئی، جوانی چٹے وال تھی ڳئے۔ خیر ہووی بخشی چاچا۔ پار کدی اروار سٹیونے، لسی وانگ نتار سٹیونے۔ اچھا۔ وݙی ڳل تاں کوئی ناہی بخشی، حوصلے ݙے ݙے مار سٹیونے۔ او خیر چاچا، کیا بات ہے۔